اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار، آئون آهيان پيريا گل، سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. ڪراچي ۾ پڪڙيل on line fraud net work جي حوالي سان اهم انڪشاف، گهرو وزير جاسل لنجار چيو آهي ته جوابدار آن لائن انويسٽمينٽ جو آسرو ڏئي شيئرنگ کي لٽڻ ۾ ملوث آهن. جوابدار ماڻهن کي ڪرپٽو ڪرنسي ۽ فاريڪس ۾ سيڙپڪاري جو آسرو ڏيندا هئا. Karachi ۾ director N C C I A سان گڏ پريس ڪانفرنس ڪندي گهرو وزير ضياء لنجار وڌيڪ چيو آهي ته ڪاررواين دوران عالمي منظم گروپ جي 15 غير ملڪي ۽ 19 پاڪستاني جوابدارن کي گرفتار ڪيو ويو آهي. جوابدارن وٽان 37 ڪمپيوٽر، 40 موبائل فونون ۽ 10 کان وڌيڪ موبائل سمون هٿ آيون آهن. جاچ ٽيم ٽيڪنيڪل بنيادن تي وڌيڪ ثبوت هٿ ڪرڻ لاء ڪم ڪري پئي. پاڪستان جي باني قائداعظم محمد علي جناح جو اڄ 149 جنم ڏينهن ملهايو پيو وڃي. وڏي وزير، گورنر سنڌ ۽ ڪابينا ميمبرن جي مزار قائد تي حاضري، ملڪ جي باني کي خراج عقيدت پيش، فاتحه خواني، مزار تي گل رکيا، مزار قائد تي گارڊن جي تبديلي جي تقريب، پاڪستان ملٽري اڪيڊمي جي ڪيڊٽس گارڊز جون ذميواريون سنڀالي ورتيون، سلامي پيش، بابائي قوم جي جنم ڏهاڙي تي اڄ سڄي ملڪ ۾ عام موڪل، سرڪاري ۽ غير سرڪاري ادارن ۾ خصوصي تقريبون. صدر ۽ وزيراعظم پاران قائداعظم محمد علي جناح کي ڀيٽا پيش، صدر آصف علي زرداري چيو آهي ته نوجوانن قائداعظم جي نظريي تي هلڻ گهرجي، متحد ٿي هر مشڪل کي منهن ڏئي سگهجي ٿو. وزيراعظم شهباز شريف چيو آهي ته قائداعظم محمد علي جناح بنا فرق رواداري ۽ انصاف جو درس ڏنو، پاڪ فوج ۽ چيف آف ڊفينس فورسز پاران به قائداعظم کي خراج عقيدت پيش. وزيراعظم شهباز شريف چيو آهي ته پاڪستان جي دفاع کي مضبوط بڻائي ڇڏيو آهي، فيلڊ مارشل جي قيادت ۾ ڀارت کي شڪست ڏني، ايئر مارشل جي قيادت ۾ ڀارت جا ست جهاز ڪرايا، ملڪ جي دفاع لاء سڀني کي متحد ٿيڻو پوندو. اسلام آباد ۾ ڪرسمس جي تقريب کي خطاب ڪندي وزيراعظم شهباز شريف وڌيڪ چيو آهي ته ملڪ جي ترقي ۾ اقليتن جو ڪردار ساراهه جوڳو آهي، مسيحي برادري تعليم، صحت ۽ دفاع سميت هر شعبي ۾ خدمتون سرانجام ڏئي رهي آهي، حضرت عيسيٰ عليه السلام دنيا کي ظلم ۽ جبر کان نجات ڏياري. وڏي وزير سيد مراد علي شاهه چيو آهي ته پاڪستان ڀارت جو غرور مٽي ۾ ملائي ڇڏيو، هندستان جو وهم هو ته هن جا دنيا سان سٺا لاڳاپا آهن، جنگ ۾ شڪست کانپوء ڀارت جي منفي پروپيگنڊا به ختم ٿي. مزار قائد تي حاضري بعد گورنر سنڌ ۽ ڪابينا ميمبرن سان گڏ ميڊيا سان ڳالهائيندي وڏي وزير وڌيڪ چيو آهي ته پي آء اي جي نجڪاري مثبت قدم آهي، اسان سڀني کي ملڪ جي بهتري لاء گڏ ٿيڻو پوندو، قائداعظم محمد علي جناح جا اصول اسان جي ترقي ۽ گورننس لاء مشعل راهه آهن. ميرپورخاص ۾ ٻن ڌرين ۾ جهيڙو، فائرنگ ۾ وڪيل قتل، سيٽلائيٽ ٽائون ٿاڻي جي حد ۾ چوڌري ۽ لاشاري ڌرين ۾ جهيڙو ٿي پيو، هڪ ٻئي مٿان فائرنگ، گوليون لڳڻ ڪري وڪيل چوڌري شهزاد موقعي تي قتل، واقعي بعد ڌرين ۾ ڇڪتاڻ تيز، ضابطي لاء پوليس جي وڏي نفري مقرر. چڪ ويجهو گذريل ڏينهن گم ٿيل نوجوان گهٽا ڏئي گوليون هڻي قتل، ڳوٺ نظرالدين جاگيراڻي واسي رحيم بخش جاگيراڻي پراسرار نموني لاپتا ٿيو هو، آندلاڻي ڳوٺ جي ڪچي مان نوجوان جو تشدد ٿيل ۽ گوليون لڳل لاش هٿ، وارثن ۾ ڪوهرام. اڳڙا ويجهو مبينا مقابلو، پارس بکراڻي حملي جو جوابدار مارجي ويو، اڳڙا پوليس پاران خيرپور لاڙڪاڻو روڊ تي ڪڪڙ شاخ ڀرسان مقابلي جي دعويٰ، پوليس جو چوڻ آهي ته فائرنگ جي ڏي وٺ ۾ هڪ ڏوهاري مارجي ويو ۽ ٻيا فرار ٿي ويا. مارجي ويل ڏوهاري جي سڃاڻپ شڪارپور واسي بدنام ڌاڙيل ڪريم بخش شيخ طور ٿي آهي. جوابدار D S P Paras Bakhrani ۽ D S P Zahoor Ahmed Soomro مٿان حملي سميت سنگين ڏوهن ۾ ملوث هو.